دروت گلیں چاروک ءُ گوشداروکاں، گپ پڑکے وھدا پد، پدا مرچی چیزے ریکارڈ کنگا آں۔ مانگیشتا مردم اصلا۔ اشیں کہ گپ لتیں قصہ ای باریں چونیں چون نہ ایں، باریں چون بی، شمئے حوالہ ایں۔ چیزے روچ پیسر من سنگتی ءِ کرا شتاں ءُ گو بیا یار، دگہ وڑیں حالاتاں گپ جنگ نہ بی، ہچ پکر وانگیں مردم حیرانیں، چے بلکھی، چے نبشتہ بکن۔ ملک ءِ گونڈو روڈانی سرا در اتکگاں، سجہیں بازار، میتگ، ہر جاگہ پدا ہما وھدی زمانگی وڑا ہڑتال، چارٹ دستا کنگ، وال چاکنگ کنگ، اے بنداتیں۔ ما شما بایدیں چیزے بکتیں، بلے چے بکتیں؟ یعنی منی و ہچ سمجھ کارا نہ ایں۔ منن دو سے سنگتاں میسج کتا کہ تو ہچ نہ لکھتا، اے وڑیں بلاہیں واقعہ ای بو۔ بانک کریمہ ءِ وڑیں راجی توارے، بلاہیں نامے، بلاہیں ہستی چیدگے چہ مارا جدا کنگ بو، اے بلاہیں راجی تاوانے۔ تو نہ چیزے ریکارڈ کتا، نہ چیزے نبشتہ کتا، چون ئے؟ من گو گنگاں، وانگاں، حیراناں۔ ما و حالاتانی سرا لکھت و کتا پیسرا، چیزے کہ دیما کپتا، مردم آئی سرا منظر کشی و کت کتا۔ پہ من نظم ءِ لکھگ و ہچ بلاہیں کارے، گرانیں کارے نہ بوتا، بلے نہ بوگا ایں، چے بکناں؟ نو ما سنگت کرا ہمے گپ جا، سنگتاں ٹک ٹک من ہمے جواب دا، یار بار لمبا چوڑائی مبر، انگو آنگوری مکن، اے مے مسئلہ نہ ایں، مے کار نہ ایں۔ تو اسکراپی چست کن، من وتی کارا بل، اے منی تئی مسئلہ نہ ایں، مے کار نہ ایں بابا، ترا چون ایں؟ نو من حیران بوتاں، جیڑگا کپتاں کہ واقعی مئے کار نیاں۔ مئے کار کجام آں؟ مئے کار کہ اے نیاں۔ مئے کار کہ وھدے شعرے ءِ گوشگ نہ ایں، گڑا ما شعر چیا گوشگا ایں؟ مئے کار کہ وھدے قصہ یے یا کہ چیزے ریکارڈ کنگ نہ ایں، گڑا ما کنگا ایں چیا؟ ما دگری ءِ فیلڈ کور کتا، ما دگری وار دیگا نہ ایں، دگری ءِ جاگہے گپتا۔ سمجھا نیاگا ما سنگت اجازت کتگا یا کہ بیالاں سنگتا منا اجازت کتگا، وتی راہ گپتگا، انچیں وڑیا۔ پدا من جیڑت کہ اے مئے مسئلہ نہ ایں، اشی ءِ سرا اوں کمو مردم بجیڑی۔ منا قصہ ای دیما کپت چہ دگہ زبانیا، اے قصہ ترینت و بلوچیا کت و اولا دل آت کہ پہ ما سنگتاں ندرے بکیں، بلے نوں پہ درستاں ندریں۔ استا یک دہکانی ءِ لوگا یک مشکے، یک کپودرے، یک ککڑے، یک پسے۔ دہکانی ءِ لوگا استا یک مشکے، یک کپودرے، یک ککڑے، یک پسے۔ مشکا دلسیاہی کو، شیطانی کو۔ گڑا ہمے دہکانا یک روچیا مشک ءِ واسطہ یا مشکی ڈبے آؤگ گوں۔ مشکا دی یار، منی و گرگ ءِ بندوبست کنگ بوگا ایں، ما بگندے کشگ بیں، بگندے گرگ بیں، چری لوگا کشگ بیں۔ مشک شو کپودر ءِ کرا، بیا لالا مصیبتے۔ کپودر ءَ گو آں چی؟ منی واسطہ دہکانا مشکی ڈبے ایر کتا، من بگندے ادا چی در کنگ بہ بیں، کشگ بہ بیں، منی جان خطرہ ایں۔ کپودر ءَ گو بچا مشک، اے منی مسئلہ نہ ایں، منا ڈسٹرب مکن۔ اے جنگ تئیگی ایں، ترا مڑگی ایں، تو بزاں مشکی ڈب بزاں۔ منا کئے گرگا ایں، من چیا ٹینشن بہ بیں۔ مشک دلپروش بو، درد ءِ غزلے دپے کت و دیم پہ ککڑ ءِ نیمگا۔ بیا یار کروس جان، تو وڑے بکن۔ کروس ءَ بانزل ٹاپینتاں و گوں مسئلہ بیان بکن۔ مسئلہ اش انت کہ مشکی ڈبے دہکانا آورتا ایر کتا، منی گرگ ءِ بکس و بند بوگا ایں، تیاری بوگا ایں، منی جان ءَ خطرہ ایں۔ کروس ءَ گو بچا کروسی ڈبے نہ ایں نا۔ تو نوں اے مسئلہ حل کن، منی و مسئلہ نہ ایں۔ ساعتے نگوست، شو آخری امید و پسیں۔ شو، بیا پس، سرکار توئے، واجہ توئے، مستر توئے، کسانیں عرضے، پسا گوں انچو مگری مسئلہ وتی بیان بکن۔ مسئلہ اش انت کہ دہکانا مشکی ڈبے آرتا، پسا گو من گڑا چون کیں؟ منا مشکی ڈبی کار نیست۔ اے شر انت، تئی واسطہ لوگے آورتگی۔ گوشی منا ادا چی گرگ باں، در کنگ باں، کشگ باں، منی جان خطرہ ایں۔ ما شما چاریں سنگت بوتگیں، آیاں جواب داتا، تو مدتا بکن۔ چی بچا منی مسئلہ نہ انت۔ اے مسئلہ منی نہ انت، تو بزان و مشکی ڈب بزان۔ مشک مایوس بو شو کنجے ءَ ٹپے۔ شپا دہکان ءِ زالا ہمے ڈب ءَ چیزے مان کت و چیر کت، ایر کو، شو آرام ءَ وپت۔ ساعتے نہ گوست، ڈب ءَ کٹکگے جا۔ مشکی ڈب شے تلک سرپت، ڈب بند بو۔ دہکان ءِ جنین یقین ءَ کہ مشک گرگ بو۔ دہکان ءِ جنین ءَ وتی دست راہ دات توکا کہ مشک ءَ کشیں۔ بزاں بلائیں سیاہ مارے ڈب ءِ توکا پترتا۔ ڈب بند بوتا۔ دستا کہ جنین راہ داں، دستا جن ڈنگے۔ ڈنگے جن، جنین شور کن، دہکان پاد کے، جن مارا وارتا، بارتی نزیک ءِ جوگی ءِ کرا۔ جوگی گوشی، تئی جنینا کپودر ءِ سوپ وارینگ بہ بی، ایشی علاج ہمیش انت۔ کپودر کشگ بو، سوپ بنائینگ بو۔ نوں دہکان ءِ جن کمو وشتر بو۔ کش ءُ کر ءِ ہمساہگ اتکاں چارگ ءَ۔ سبارگا کہ جل اتاں، مجبوراً ککڑے ءَ کشگی، کارچ ککڑے گٹا بو، ککڑ کشگ بو۔ نوں کہ دہکان ءِ جن یک پرگی وش ءَ، درو وش اتاں، مردم مبارک بادی دیگ ءَ اتکنت ءُ پدا چارگ ءَ اتکاں، بازار ءِ ڈنی سیاد وارث، مردماں گوں پارٹی بہ بی، ہیراتی بہ بی، چیزے بہ بی، کارچ پسے گٹا شو، کپودر شو، ککڑ شو، پس شو۔ مئے مسئلہ نہ انت۔ بچت ہما بیچارگوکیں مشک کہ مدد لوٹگا کہ منا سکیاں گپتا۔ مسئلہ مئیگاں یار، مئے مسئلہ نہ انت۔ چون مئے مسئلہ نہ انت؟ یکجہتی ضروری انت، یک جاگہی اور ہم آواز، ہمدست، تپاکی ضروری انت۔ آ روچی کپودرا چیزے بکتیں، ککڑا چیزے بکتیں، پسا ہمے ڈب کنزینتیں، دہکان ءِ جن نگبہ سر مارا نہ وارتگا، او اے سئیں نہ شتگ اتاں۔ بلے گپ پدا ہما اتک نا، مئے مسئلہ نہ انت، بل یار۔